ته تنهنجي پيٽ ۾ گلوء جو ٻار آ ته تنهنجي ڪري منهنجي ڀاء گلوء کي نادر خان قتل ڪيو. جي. مير صدوري. جي ريس، حڪم ڪيو. سچ سچ ٻڌاء ته تون ڪير آهين ۽ هن گهر ۾ ڇو آئي آهين؟ جي مان توهان کي ٻڌائي چڪي آهيان ته منهنجو نالو صدوري آهي ۽ هتي اچڻ اتفاق هو. ڇا اهو سچ ناهي ته تنهنجي ڪري منهنجي ڀاء گلوء کي نادر خان قتل ڪيو؟ جي. ڇا اهو به سچ ناهي ته تنهنجي پيٽ ۾ گلوء جو ٻار آ؟ ۽ اهو به سچ ناهي ته تون گلوء جي زال آهين ۽ تان ٻنهي وڃي ڪورٽ ۾ پرڻو ڪيو؟ هاشم، هي تون ڇا پيو چوين؟ ڇا سدوري تنهنجي ڀاڄائي آ؟ ثنا، ثنا هن کان پڇ ته هيء ڪير آ؟ سدوري، هاشم ڇا ٿو چوي؟